اساں اڄ عمرے کریندے ہیں، نیت اے ہوندی ہے، ݙیکھا ݙیکھی، بھئی اوں اپݨی اماں کوں سݙائے، میں نہ سݙاواں؟ اوں اپݨے ابے کوں سݙائے، میں عمرہ نہ کراواں؟ ساݙی وستی دا او جیڑھا امامݨ ہا، او عمرہ کر آئے، میں نہ کراں؟ دیکھا دیکھی تے عمرے، دیکھا دیکھی تے نمازاں، دیکھا دیکھی تے دیگاں، دیکھا دیکھی تے خرچے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ اللہ تعالی نے اپݨے بندے واسطے ݙو چیزاں ایسیاں بݨائن، جنہیں ݙو چیزیں وچوں ہک نہ ہک چیز بندے دا مقدر ضرور بݨنی ہے۔ پہلی چیز رب نے جنت بݨائی ہے اور ݙوجھی چیز رب نے جہنم بݨائی ہے۔ جتنا وی اللہ تعالی نے بندے پیدا کیتن، بݨائن، انہاں ݙو چیزاں دے وچوں ہک چیز انہاں دا مقدر ضرور بݨسی، یا رب دی جنت دے وارث بݨسن یا ول جہنمی بݨسن۔ قرآن پاک وچ اللہ تعالی نے انہاں خوش نصیباں دا وی ذکر کیتے جنہاں دا مقدر جنت بݨسی، اور اللہ تعالی نے انہاں بد نصیباں دا وی ذکر کیتے جیڑھے جہنم وچ ویسن۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی رب نے جو صفات بیان فرمائن، انہاں دے وچوں اے صفتاں وی ہن کہ آپ مبشر بݨ کے آئن اور آپ نذیر بݨ کے آئن۔ انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا۔ مبشر دا معنی اے ہے کہ نبی کریم علیہ السلام جنت دی خوشخبری سݨاوݨ والے بݨ کے آئے۔ آپ نے اپݨی امت کوں جنت دی بشارت سݨائی ہے اور او او عمل ݙسائن جیڑھے عمل دے ذریعے جنت مقدر بݨدی ہے۔ اور جنہاں لوگاں نے نبی پاک دی بشارت کوں منیے، تسلیم کیتے، آپ دی دعوت کوں قبول کیتے نے، یقیناً رب نے انہاں تے جنت واجب کیتی ہے۔ اور کئیاں دا ذکر تاں رب نے دنیا وچ ہی کر ݙتے، جیویں عشرہ مبشرہ دا ذکر حدیث وچ ہے۔ آپ نے فرمایا ہا کہ ابو بکر فی الجنۃ، عمر فی الجنۃ، عثمان فی الجنۃ، علی فی الجنۃ، طلحہ فی الجنۃ، سعد فی الجنۃ، سعید فی الجنۃ، عبد الرحمن فی الجنۃ۔ اور ایویں حضرت سیدنا عثمان دے بارے کہ عثمان جنتی ہے، یعنی جنت دی بشارت آپ نے ݙتی ہے۔ جنہیں لوگیں کوں سمجھ آئی ہے، انہاں قبول کیتی ہے اور او رب دی جنت وچ اللہ انشاءاللہ انہاں کوں داخل کریسی اور دنیا وچ اللہ نے انہاں تے جنت واجب کیتی ہے۔ اور ایویں ہی اللہ اپݨے نبی کوں مبشر دے نال نال نذیر بݨا کے وی بھیجے۔ نذیر دا معنی ہوندے ݙراوݨ والا۔ آپ نے جتھاں بشارتاں سݨائن، خوشخبریاں سݨائن، اتھاں آپ نے ݙرایا وی ہے۔ عذاب قبر توں ݙرائے، عذاب جہنم توں ݙرائے، جہنم دے سختیاں اور جہنم دے ہولناکیاں توں ݙرائے، تاکہ بندہ اللہ دی نافرمانی نہ کرے، تاکہ بندہ پیغمبر علیہ السلام دی معصیت، نافرمانی نہ کرے، گناہ نہ کرے۔ اے ݙرسی، ݙر ویسی تاں تاں گناہ کے بچسی۔ ایکوں بشارت تے خوشخبری تے نفع والا سودا سݨیسی تے جنت دی حرص رکھسی۔ ݙوہیں چیزاں نبی پاک نے اپݨی امت کوں سمجھائن۔ جنت مومنین واسطے ہے، متقین واسطے ہے، محسنین واسطے ہے، نمازیاں واسطے جنت ہے، صاحب تقوی لوگیں واسطے جنت ہے، دل دے صاف لوگیں واسطے جنت ہے، ایماندار لوگیں واسطے جنت ہے۔ جیڑھے لوگ سخی ہن، اللہ دے ناں تے خرچ کرن ہن، انہاں واسطے جنت ہے۔ جیڑھے لوگ غصہ پی ونڄن اور لوگاں دیاں غلطیاں کوتاہیاں معاف کر ݙیون، انہاں واسطے جنت ہے۔ صابرین واسطے جنت ہے، جیڑھے لوگ صبر کرن۔ شاکرین واسطے جنت ہے، جیڑھے لوگ شکر کرن۔ اللہ دی ونڈ تے، اللہ دی تقسیم تے جیڑھے لوگ راضی راہون، اللہ نے انہاں تے جنت واجب کیتی۔ شہداء واسطے جنت، سچے لوگیں واسطے جنت، عادل انصاف کرݨ والے لوگیں واسطے جنت، حق دی سچ دی گواہی ݙیوݨ والے واسطے جنت ہے، لوگیں دے مندے طعنے برداشت کرݨ والے واسطے جنت۔ جیڑھا نبی کریم علیہ السلام نال محبت کرے اور حقیقی محبت کرے، آپ نال محبت کرݨ والے واسطے جنت۔ اور جہنم کیندے واسطے؟ جہنم رب نے اصل ٹھکاݨا بݨائے کافرین واسطے، مشرک واسطے، منافق واسطے۔ اے ترائے طبقے ایہو جئے ہن جنہاں واسطے رب نے دائمی ہمیشہ واسطے جہنم بݨائی ہے۔ کافر وی ہمیشہ واسطے راہسی، مشرک وی ہمیشہ واسطے راہسی، منافق وی ہمیشہ واسطے راہسی۔ انہاں واسطے جہنم ہے۔ لیکن کجھ ایہو جئے لوگ وی ہن جیڑھے اپݨے آپ کوں مسلمان سݙویندے ہوسن، مسلمانیں دے صفیں اچ ہوندے ہوسن، انہاں کوں وی رب نے جہنم اچ بھیڄݨے۔ میں صرف انہاں لوگاں دی نشاندہی کریساں، کیونکہ مجمع مسلمانیں دا ہے، خطبہ جمعہ سݨݨ والے مسلمان ہن۔ مسلمانیں وچوں وی کجھ لوگ ہوسن جنہاں کوں رب نے جہنم اچ داخل کر۔ او کیڑھے بد نصیب ہن؟ کلمہ پڑھدن، اپݨے آپ کوں مسلمان سݙویندن، اپݨے آپ کوں مومن سݙویندن، کلمہ پڑھدن، کلمے دا اقرار کریندن، اللہ نال تعلق دا اقرار کریندن، نبی نال تعلق دا اقرار کریندن، لیکن ویسن جہنم وچ۔ انہیں اچ آخر کیڑھیاں خامیاں ہوسن، کیڑھیاں کمزوریاں ہوسن، جیندی وجہ توں نبی پاک نے فرمایا کہ انہیں جہنم وچ ونڄݨے؟ بس میں مختصر وقت اچ انہاں لوگاں دا ذکر کریساں جنہیں کوں اللہ تبارک و تعالیٰ نے کلمے پڑھݨ دے باوجود وی جہنمی بݨاوݨے۔ اساں تساں غور کرݨے، اپݨے گریبان اچ جھاتی پاوݨی ہے کہ اساں کلمہ پڑھدے ہیں، کیا اساں انہاں لوگاں اچ شامل تاں نہیں؟ کیا رب نے ساݙے اتے جہنم واجب تاں نہیں کیتی؟ حالانکہ ٹھکاݨا کافریں دا ہے، اے ٹھکاݨا مشرکیں دا ہے، اے ٹھکاݨا منافقیں دا ہے، لیکن ساݙے وچوں ہی کئی بندے ہوسن جیڑھے اتھاں ڳئے ہوسن۔ نبی علیہ السلام دی حدیث ہے کہ جیڑھے ویلے بندہ فوت تھیندے، جنت اچ ویندے، اتھاں ول جیڑھے پہلے جنت اچ ہوندن، او ملاقات کریندن، ملدن، ہک ݙوجھے کوں سنڄݨیندن۔ ول حدیث پاک اچ اتنا تک وی آندے کہ جیڑھے پہلے جنت اچ ہوندن، او نویں آوݨ والے جنتی کے پچھدن کہ فلاں بندے دا کیا حال ہے؟ جیڑھا ساݙا یار ہوندا، ساݙے کٹھے کاروبار کریندا، ساݙا ہمسایہ ہا، اوندا کیا حال ہے؟ او بندے جواب ݙیسن جیڑھے نویں داخل تھئے ہوسن، مر کے ڳئے ہوسن۔ او آکھسن، یار تساں عجیب بات پئے کریندے ہو، جیندا پچھدے پئے ہو، او تاں ساݙے کنے کئی عرصہ پہلے فوت تھی ڳئے ہن۔ انہیں کوں تاں ساݙے کنے پہلے جنت اچ ہووݨا چاہیدا۔ تہاکوں نہیں ملیے کیا؟ کیا تہاݙے نال ملاقات نہیں تھئی؟ حدیث پاک اچ آندے، ول او بندے جیڑھے پہلے جنت اچ ہوسن، سوال کریسن تے او ول سݨ کے رووݨ پئے ویسن۔ او بندہ پچھسی بھئی کیوں پئے روندے ہو؟ او آکھسن، اساں روندے ایں واسطے پئے ہیں، اگر او تہاݙے توں پہلے فوت ہوئے تے ساکوں نہیں ملیا، ایندا مطلب ہے او جہنم اچ ڳئے۔ یعنی مسلمانیں وچوں، ساݙے وچوں ہی کجھ لوگ ہوسن جیڑھے جہنم وچ ویسن۔ اور جہنم بڑی اوکھی ہے۔ نبی کریم علیہ السلام نے بڑا ݙرائے، آپ نے بڑا ݙرائے۔ اور یاد رکھائے، صحابہ کرام صحابہ بݨین جہنم کے ݙر کے۔ اللہ دے جیڑھے ولی ہن، ولی بݨین جہنم دے ݙر کے۔ اور جیڑھے لوگ انصاف کریندے ہن، او انصاف کرݨ لڳ ڳئے جہنم دے ݙر کے۔ اگر تساں چاہندے ہو کہ اللہ دے ولی بݨوں، اساں مومن بݨوں، تے ول تہاکوں چاہیدا ہے کہ تساں جہنم دی بھا کے ݙرو۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے ݙرائے، آپ نے فرمایا، لوگو، اے جیڑھی جہنم ہے، اے 70 سال اللہ نے ایکوں جلائے۔ ابو اتھاں نہ کھڑ، اڳوں نہ کھڑ، ایݙو آ۔ 70 سال اللہ نے جہنم کوں جلائے، ساڑے۔ او کیا تھی ڳئی ہے؟ حتیٰ احمرت، رتی لال تھی ڳئی ہے۔ ول 70 سال جہنم کوں جلایا ڳئے، ول کیا تھئی ہے؟ حتیٰ ابیضت، سفید تھی ڳئی ہے۔ ول جہنم کوں 70 سال جلایا ڳئے، ول کیا تھئی ہے؟ حتیٰ اسودت، کالی تھی ڳئی ہے۔ اے جہنم دی بھا ہے۔ اور نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے کہ قیامت والے ݙینہہ 70,000 فرشتے جہنم کوں چھکی ودے ہوسن اور 70,000 لغاماں ہوسن جہنم دیاں، 70,000 زمام ہن، 70,000 لغاماں، اور ہر لغام دے نال 70,000 فرشتے ہوسن جیڑھے اوں جہنم دی لغام کوں چھکی ودے ہوسن۔ اور جیڑھے ویلے جہنمی بندے کوں جہنم دی بھا اچ سٹیا ویسی، پاتا ویسی، اوندی جیڑھی اے داڑھ ہے، جیندے اتے ݙاڑھی دے وال آندن، جیکوں تساں کھابی آہدے ہو، اے ایویں تھی ویسی جیویں احد پہاڑ ہوندے۔ احد پہاڑ 7.5 کلومیٹر دی لمبائی اچ ہے اور تقریباً 2، 2.5 کلومیٹر دی چوڑائی اچ ہے۔ اے جیݙا وݙا پہاڑ ہے، نبی پاک نے فرمایا، جیڑھے ویلے جہنمی جہنم وچ ویسی، اوندی داڑھ، اوندی کھابی احد پہاڑ جیݙی تھی ویسی۔ ݙرایا ڳئے۔ قرآن مجید وچ اللہ تعالیٰ نے اہل ایمان کوں مخاطب کر کے فرمائے، حالانکہ جہنم کافریں دا ٹھکاݨا ہے، جہنم مشرک دا ٹھکاݨا ہے، جہنم منافق دا ٹھکاݨا ہے، لیکن رب نے اہل ایمان کوں خبردار کیتے۔ ایندا واضح مطلب ہے کہ اہل ایمان وی جہنم وچ ونڄ سڳدن جے عمل نہ کرن۔ چھڑا دعویٰ کرن تے عمل نہ کرن تے ونڄ سڳدن۔ تاں ہی تے ݙرایا ڳئے نا۔ یا ایھا الذین آمنوا، اے ایماندارو، قوا انفسکم و اہلیکم نارا، اے ایماندارو، اپݨے آپ کوں جہنم دی بھا توں بچاؤ اور اپݨے اہل و عیال کوں وی بچاؤ۔ اہل ایمان کوں کیوں آکھیا ویندا پئے؟ حالانکہ جہنم وچ منافق ونڄݨے، جہنم وچ کافر ونڄݨے، جہنم وچ مشرک نے ونڄݨے۔ رب اہل ایمان کوں کیوں آہدا پئے کہ تساں اپݨے آپ کوں وی جہنم دی بھا توں بچاؤ اور اپݨے اہل و عیال کوں وی بچاؤ؟ ایندا مطلب ہے ایمان دے دعوے کرݨ نال جہنم توں بچݨ ممکن نہیں۔ ایمان دا دعویٰ وی ضروری ہے، ایمان دے اتے عمل وی ضروری ہے۔ جیڑھے بندے اپݨے آپ کوں مومن سݙویندے ودے ہوندن، جیڑھے بندے اپݨے آپ کوں ایمان دے دعویدار آہدے ودے ہوندن، تے انہاں لوگاں دے اتے لازم نہیں کہ او بندہ جنتی ہووے، ایماندار وی جہنم وچ ونڄ سڳدے۔ ایمان دا دعویٰ کرݨ والا وی جہنمی بݨ سڳدے۔ لیکن کچا مومن، ظاہری ایمان دا دعویٰ ہے، وچ ایمان کائنی۔ اساں جیویں ہیں، ساݙا ملک مسلمانیں دا ہے، ساݙا ابا مسلمان ہے، اماں مسلمان ہے، ݙاݙی ݙاݙا مسلمان ہن، نانی نانا مسلمان ہن، خاندان مسلمان ہے، ساݙا ٹٻر مسلمان ہے، ساݙی برادری مسلمان ہے، ساݙی قوم مسلمان ہے، اساں وی مسلمانیں دے صفیں چ شامل ہیں۔ ساݙا ملک وی مسلمان، ساݙے حکمران وی مسلمان، مسیتاں وی ساݙی وستی اچ ہن پیاں، قرآن وی ساݙی الماری اچ ہن پئے، چہرے وی ساݙے ݙاڑھی کے سجے ہوئے ہن، لیکن اسلام دے ارکان ساݙے اچ کائنی، ایمان دے ارکان ساݙے اچ کائنی۔ اللہ اینجھے مسلمانیں تے مومنیں کوں خبردار کریندے۔ اللہ فرمیندے، ایمان دے دعویدارو، اسلام دے دعویدارو، اپݨے آپ کوں جہنم دی بھا توں بچاؤ۔ ہو سڳدے تہاݙے اچ ایہو جئے عمل آ ونڄن، جنہیں عملیں دی وجہ توں اللہ تہاݙا مقدر جہنم بݨا ݙیوے۔ ہݨ ذرا سݨیں، پہلا بندہ کیڑھا ہے؟ ٹائم جمعے دا بڑا تھوڑا ہوندے، ڳالھیں ڈھیر کرݨین۔ میں تہاکوں نشانیاں ݙسیساں، ساݙے وچوں کیڑھے ہن جیڑھے جہنم ویسن۔ کافر تاں ہن جہنمی، مشرک تاں ہن جہنمی، منافق تاں ہن جہنمی۔ ساݙے وچوں کیڑھے ہن جیڑھے جہنم وچ ویسن؟ پہلا بندہ، یاد تساں کرݨے، پلے تساں پاوݨے، ڳنڈھ تساں ٻدھݨی۔ ساݙے وچوں پہلا بندہ کیڑھا ہے جیڑھا جہنم دی بھا اچ ڳیا کھڑا ہے؟ اللہ پاک نے قرآن کریم دے اندر نقشہ بیان فرمائے۔ ذرا سارے ساتھی غور نال ٻہو، ذرا میری طرف ݙیکھو۔ اللہ پاک نے فرمائے، فی جنات یتساءلون عن المجرمین۔ ما سلککم فی سقر؟ قالوا لم نک من المصلین۔ پہلا بدبخت ہے۔ کلمہ پڑھے، کلمہ سئیں، کلمہ پڑھ کے تے آپیں بخشیسی۔ کلمہ پڑھی ودے ہیں، جو مرضی آوے کروں۔ یاد رکھائے، ساݙے وچ تے کافریں چ فرق ایہو ہے۔ اساں صرف کلمہ پڑھدے ہیں، کرتوت سارے کراڑیں آلے ہن۔ نشہ ساݙے وچ، چوری ساݙے وچ، شراب ساݙے وچ، جوا ساݙے وچ، زنا ساݙے وچ، شرک ساݙے وچ، منافقت ساݙے وچ، ݙو نمبری ساݙے وچ، دھوکا ساݙے وچ، خیانت ساݙے وچ، وعدے دی خلافی ساݙے وچ، ابا اماں دی نافرمانی ساݙے وچ، سودی کاروبار ساݙے وچ ہن، بے نماز وی اساں ہیں۔ سارے او کم جیڑھے کراڑیں تے کافریں دے وچ پاتے ویندے ہن، اللہ نے ساکوں روکیا۔ کلمہ پڑھݨ دے بعد وی او کم ساݙے وچ موجود ہن۔ اللہ فرمیندے، چھڑی چادر چا پاؤ کلمے دی، نعرہ چا مارو کلمے دا، تے میں جنت کائنی ݙیوݨی۔ جنت مومنین واسطے، جنت متقین واسطے۔ کلمہ پڑھݨ آلے اگر اپݨے آپ کوں جہنم کے بچاوݨے وے، بھلا اپݨے اندر تبدیلی پیدا کرو۔ ہن کلمہ پڑھݨ آلے چہرے تے ݙاڑھیاں ہن، وستیاں اچ مسیتاں وی بݨیاں ہوئین، اذاناں وی سݨدن، ایمان دا دعویٰ وی کریندن، لیکن اللہ کریم فرمیندے، جہنم دی بھا دا ٻالݨ بݨے کھڑن۔ یا اللہ، کیوں؟ انہاں دی کمزوری کیا ہے؟ انہاں دی کمی کیا ہے؟ انہاں دی نشانی کیا ہے؟ انہاں دی عادت کیا ہے؟ انہاں دی علامت کیا ہے؟ وجہ کیا ہے؟ کلمہ وی پڑھی ودن، ݙاڑھی وی رکھی ودن، مسلمان وی سݙویندے ودن، ول جہنم اچ کیوں ہن؟ اللہ نے نقشہ بیان فرمائے، فی جنات یتساءلون۔ جنتی لوگ سوال کریسن جہنمی کے، ساݙے کٹھے کاروبار کریندے ہاوے، ایندا مطلب ہے اوہی مسلمان ہن۔ جنتی جو پچھدے پئے نا، ورنہ اے جنتیاں دے اگر کراڑ ہوندے تے جنتیاں دے کیویں سونہے ہن؟ اے جنتیاں دے سونہے ہن، مطلب اے وی مسلمان ہن، اے جنتیاں دے ہمسائے ہن۔ جنتی لوگ کراڑیں کوں کیویں ڄاݨدے ہن؟ ایندا مطلب ہے جاݨ پہچاݨ ہئی۔ اللہ پاک فرمیندے، جنتی پئے پچھدن، ما سلککم فی سقر۔ ݙیکھݨا میݙو ہے، تساں جہنم اچ کیوں ڳئے ہو؟ پہلے اے ݙسو، کھاندے پیندے کٹھے ہاسے، شادیاں کٹھے بھگتیندے ہاسے، غمیاں کٹھے بھگتیندے ہاسے، رچھ کتے دیاں بھیڑیاں کٹھے ݙیہدے ہاسے، سارے معاملات کٹھے کریندے ہاسے، تبصرے وی کٹھے کریندے ہاسے، دیوار شریک ہاسے، ہمسائے ہاسے۔ کیڑھی وجہ بݨی ہے؟ اللہ نے ساکوں جنت داخل کر ݙتے، تساں جہنم دی بھا دا ٻالݨ بݨ ڳئے ہو۔ ما سلککم فی سقر۔ کلمہ پڑھدے ہاوے، جہنم اچ کیوں ڳئے پئے ہو؟ ݙاڑھیاں رکھیندے ہاوے، جہنم اچ کیوں ڳئے پئے ہو؟ جلسے سݨدے ہاوے، جہنم اچ کیوں ڳئے پئے ہو؟ ملک تہاݙا مسلمانیں دا ہا، جہنم اچ کیوں ڳئے پئے ہو؟ حج عمرے کریندے ہاوے، جہنم اچ کیوں ڳئے پئے ہو؟ صدقے خیراتاں کریندے ہاوے، جہنم اچ کیوں ڳئے پئے ہو؟ اے جنتی سوال پئے کریندے، ما سلککم فی سقر۔ اے ساݙے ادیو، ساݙے کاکیو، ساݙے بھراوو، ساݙے سوترو، ساݙے مساتو، ساݙے ملیرو، ساݙے ہمسائیو، ساݙے رشتے داریو، ساݙے بھیݨیں، ساݙے بھراوو، تساں جہنم اچ کیوں ڳئے پئے ہو؟ اے جہنمی جیڑھا جواب ݙیندن، اے ہی نہیں آہدے اساں یہودی ہاسے تاں جہنم اچ آئے پئے ہیں۔ اساں عیسائی ہاسے تاں جہنم اچ آئے پئے ہیں، اساں کراڑ ہاسے تاں جہنم اچ آئے پئے ہیں، اساں مشرک ہاسے تاں جہنم اچ آئے پئے ہیں۔ نہیں، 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 اے جواب کیا پئے ݙیندے؟ ݙاڑھیاں وی ساݙے چہرے تے ہن، کلمے وی پڑھدے ہاسے، ساݙا ملک وی مسلمانیں دا، ساݙی وستی وی مسلمانیں دی ہئی۔ رولا کیا؟ کلمے دا تاں نعرہ مریندے ہاسے، تسبیح دے ڳڑکار گھتی راہندے ہاسے۔ ساݙے اچ کمی ہئی، لم نک من المصلین۔ جیڑھے ویلے اذان آوے نا، اساں نمازاں دی پرواہ نہ کریندے ہاسے، اساں دکاناں تے ٻیٹھے رہوں ہا، اساں اپݨے فصلاں دے پاݨی ودے لاؤں ہا، اساں نندراں ودے کروں ہا، اساں مہمان ودے بھگتاؤں ہا، اساں سفر ودے کروں ہا، اساں شادیاں اٹینڈ ودے کروں ہا، اساں سفر ودے کروں ہا۔ ساݙے اپݨے معاملات ہوندے ہن، ساݙی اپݨی مصروفیت ہوندی ہے۔ تہاݙے تے ساݙے وچ فرق ہے۔ کلمہ تساں وی پڑھدے ہاوے، کلمہ اساں وی پڑھدے ہاسے، مسلمان تساں وی ہاوے، مسلمان اساں وی ہاسے۔ رولا اے آ، تساں جنت اچ ڳئے ہو، جیڑھے ویلے اذان آوے نا، نمازاں دی پابندی کریندے ہاوے۔ ساݙا رپھڑ اے آ، لم نک من المصلین، اساں نمازاں کائنا پڑھدے ہاسے۔ ٻیٹھے رہ ڳئے کرو پھٹیں تے تاکہ کائیں پچھݨ والا۔ دکاناں شکاناں تے ٻیٹھا رہ ڳیا، مسیت ڄاݨے تے مسیت دا کم ڄاݨے۔ تہاں کنے کائیں پچھݨے؟ ایݙے اوسن قبراں، اوݙے پوسن خبراں۔ ایݙے اوں ویلے پتہ لڳسی سوہݨا بھرا۔ اذاناں انجاں کھڑن، میں تاں فجر وی اذان سݨی ہے نا، میں بڑا حیران تھیاں۔ ہر پاسوں آواز آئی، ہر پاسوں۔ فجر نال کریں اٹھی کے سݨ تاں سہی۔ ہر پاسوں آواز ہوندی ہے، حی علی الصلاۃ، حی علی الفلاح۔ اڄ فجر میݙے دماغ اچ ڳالھ آئی ہے، میں کہ پتہ نہیں اے کیکوں آوازاں پیاں تھین، اے جنیں کوں آوازاں ہن، جانوریں کوں آوازاں ہن، ݙنگریں کوں آوازاں ہن، آوازاں ݙیوݨ والے آوازاں ݙیندے کھڑے ہوندن، لیکن مسیتاں فجر نال ویران ہن۔ اذان ݙیوݨ والا وی کلھا ہے، تکبیر آکھݨ والا کلھا ہے، نماز پڑھݨ والا کلھا ہے۔ وستی مسلماناں دی ہے، مسجد مسلماناں نے بݨائی ہے، اذان ݙیوݨ والے مسلمان ہن، حی علی الصلاۃ دیاں آوازاں ݙیوݨ والے مسلمان ہن، لیکن نماز واسطے بسترا چھوڑݨ تے کوئی تیار نہیں، نماز واسطے ٹھڈے پاݨی کوں ہتھ لاوݨ تے کوئی تیار نہیں۔ نتیجہ کیا پیا نکلدے؟ اے جہنم دی بھاہ اچ سڑدے کھڑن، انہیں دیاں ݙاڑھیاں بیکار، انہاں دے کلمے بیکار، انہاں دیاں ثقافتاں بیکار، انہاں دے دین دے دعوے بیکار، انہاں دیاں ساریاں دینداریاں بیکار۔ اللہ پاک نے فرمائے، اے سارے دے سارے اقرار کھڑے کریندن، اڄ اساں جہنم دی بھاہ دا ٻالݨ ایں واسطے ہیں۔ لم نک من المصلین، اساں نمازاں کائنا پڑھدے ہاسے۔ اتھوں پتہ لڳے، کلمہ پڑھے، نمازاں نہ پڑھے، اللہ اینکوں وی جہنم دی بھاہ دا ٻالݨ بݨیسی۔ پہلا بندہ سمجھ آ ڳئے، کلمہ پڑھی ودے، نمازاں نہیں پڑھدا۔ جیڑھا نماز نہیں پڑھدا، شریعت آہدی ہے بندہ ہی نہیں۔ جیڑھا نماز نہیں پڑھدا، دین آہدے، ایکوں مسلمانیں دے قبرستان اچ ہی دفن نہ کیتا کرو۔ جیڑھا نماز نہیں پڑھدا، اے قیامت آلی جہنم اچ وݙے توں وݙے عذاب اچ ہوسی، وݙے توں وݙے۔ یاد رکھے، فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا۔ اللہ فرمیندے، جنہیں اپݨے دل دی منی ہے، میݙی نہیں منی، ایݙو حی علی الصلاۃ آئی، دل آکھے نہیں ونڄݨا چاہیدا، اپݨے دل دی منی نے، اللہ پاک دی نہیں منی، فسوف يلقون غيا، اللہ انہاں کوں غی وادی دے اندر پا ݙیسی۔ پہلا بدبخت کون ہے؟ ساݙے وچوں جیڑھا جہنم وچ ویسی، اے بے نماز ہے۔ رب نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمائے، فويل للمصلين۔ آخری سپارہ۔ نمازیاں واسطے وی جہنم ہے۔ واہ اللہ سائیاں، پہلے آکھئی بے نمازی جہنم وچ ویسن۔ ہݨ آہدے نمازی جہنم وچ۔ کیا او بچ سڳدے ہیں یا نہیں سے بچدے؟ اللہ پاک فرمیندے، ہر نمازی جہنم وچ نہیں ونڄݨا۔ یا اللہ کیڑھا؟ الذین هم عن صلاتهم ساہون۔ او نمازی جہنم وچ ویسن جیڑھے پیشیں آلی نماز دیگر کوں ودے پڑھدے ہوندن، دیگر آلی نماز مغرب کوں ودے پڑھدے ہوندن، مغرب آلی عشاء کوں ودے پڑھدے ہوندن، عشاء آلی ودے چکا چھوڑیندن، فجر آلی سجھ ابھرے کوں پڑھدے ودے ہوندن۔ جیڑھا شادی اچ سستی نہیں کریندا، جنازے اچ سستی نہیں کریندا، روٹی کھاوݨ اچ سستی نہیں کریندا، کپڑے پاوݨ اچ سستی نہیں کریندا، فصل پاݨی تے آئی پئی ہووے، پاݨی لاوݨ اچ سستی نہیں کریندا، بندہ بیمار ہووے، دوا گھنݨ اچ سستی نہیں کریندا۔ اے او بدبخت ہے جیڑھا نمازیں اچ سستیاں ودا کریندے، ڄل سئیں ودا کریندے، آپیں پڑھ گھنسوں۔ جیڑھا نمازاں پڑھے، سستی نال پڑھے، نمازاں پڑھے تے دھکے نال پڑھے، نمازاں پڑھے تے بے رخیاں پڑھے، نمازاں پڑھے تے بے دلیاں پڑھے، نمازاں پڑھے تے منت لا کے پڑھے، نمازاں پڑھے تے پھوت بݨا کے پڑھے، نمازاں پڑھے تے وقت چھوڑ کے ضائع کر کے پڑھے۔ اللہ فرمیندے، اینجھے نمازی وی جہنم دی بھا دا ٻالݨ بݨسن۔ جامعہ ابن باز اچ آوݨ آلے ہو، میں تہاݙے کے پچھداں، چلو نماز تاں پڑھدا پئے، بھاویں لیٹ پڑھدا پئے، ول وی جہنم اچ ویسی، تے جیڑھا منڈھوں پڑھدا ہی نہیں، جیڑھا منڈھوں پڑھدا ہی نہیں، اوندا کیا حشر تھیسی؟ اے چلو پڑھدا تاں پئے، چلو پڑھدا تاں پئے، لیکن سستی آلی پڑھدا پئے۔ اچھا، اللہ سئیاں سمجھ آ ڳئی ہے، دعا کرو اللہ سستی کے بچاوے۔ او ٹائم تے نماز پڑھی کرو، ٹائم تے روٹی کھاوݨ آلے ہو، او ٹائم تے زندگی دے ٹائم ݙسݨ آلے ہو، نمازاں وی ٹائم تے پڑھیا کرو۔ دوا ٹائم تے گھندے ہو، طبیعت ٹائم تے ݙکھیندے ہو، اوئے رڑھ تے فصل کوں پاݨی ٹائم تے پلیندے ہو، ہر شے دے ٹائم بݨیندے ہو، تے نمازاں وی ٹائم تے پڑھیا کرو، وقت تے پڑھیا کرو۔ جیڑھا نمازاں بے ٹائمیاں پڑھے، اللہ ایندے واسطے وی جہنم ہے۔ تریجھے نمبر تے کیڑھا جہنمی ہے؟ اللہ پاک نے قرآن کریم وچ فرمائے، فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراءون۔ او نمازی جیڑھے ریاکاری کرن، جیڑھے ݙکھاوا کرن۔ استاد راضی تھی پووے، ابا راضی تھی پووے، ابا آکھے بھئی پتر میݙا نمازی ہے، بس جیندے دل وچ ریاکاری آ ڳئی، او وی جہنم وچ ڳیا، رل ڳیا۔ نبی سئیں فرمایا نہیں کہ شہید کوں سب توں پہلے جہنم وچ سٹیا ویسی، عالم کوں پہلے سٹیا ویسی، سخی کوں پہلے سٹیا ویسی۔ اوندی وجہ ہے، او شہید جیندے دل وچ ریاکاری آ ڳئی، ݙکھاوا آ ڳیا، دیکھا دیکھی آ ڳئی۔ او عالم قاری جیندے دل وچ دیکھا دیکھی آ ڳئی۔ او سخی جیندے دل وچ دیکھا دیکھی آ ڳئی۔ اساں اڄ عمرے کریندے ہیں، نیت اے ہوندی ہے ݙیکھا ݙیکھی، بھئی اوں اپݨی اماں کوں سݙائے، میں نہ سݙاواں؟ اوں اپݨے ابے کوں سݙائے، میں عمرہ نہ کراواں؟ ساݙی وستی دا او جیڑھا امامݨ ہا، او عمرہ کر آئے، میں نہ کراں؟ دیکھا دیکھی تے عمرے، دیکھا دیکھی تے نمازاں، دیکھا دیکھی تے دیگاں، دیکھا دیکھی تے خرچے۔ اللہ فرمیندے، جہنم چھڑی کافریں واسطے نہیں، جہنم چھڑی منافقیں واسطے نہیں، جہنم چھڑی مشرکیں واسطے نہیں۔ کجھ ساݙے وچوں ہی جہنم وچ ہوسن۔ پہلا نمبر انہاں دا ہے جیڑھے بے نماز ہوسن۔ پڑھدے رہسو نماز۔ نماز ہی جیڑھا بندہ نہ پڑھے، اوندا کیا فائدہ ہے؟ بے نماز۔ او ہک واقعہ لکھے نا علامہ قرطبی رحمہ اللہ نے اپݨی کتاب وچ، الاحکام القرآن، اس کتاب وچ انہاں نے ہک واقعہ لکھے کہ ہک عورت فوت تھئی، اوکوں معرکہ قبر وچ دفن کرݨ ڳئے، تے دفن کرݨ والے جیڑھے بندے ہن نا، انہاں دی کوئی تھیلی پیسیں دی ہئی، درہم دینار دی، او قبر وچ ڈھہہ ڳئی۔ ول انہاں نے ٻئے ݙینہہ ونڄ کنے قبر کھولی تاں تھیلی چاتیوں نے، تاں ݙٹھے نے اوں عورت دی قبر جہنم دی بٹھی بݨی پئی ہے۔ عورت مسلمانیں دی ہئی، عورت مسلمانیں دی ہئی، قبر جہنم دی بھٹی بݨی پئی ہے۔ تساں کیا آہدے ہوئے، جہنم صرف کافریں واسطے؟ اگر کافریں واسطے ہووے ہا، ساکوں کیوں ݙرایا ونڄے ہا؟ نبی سئیں مسلمانیں کوں کیوں ݙراوے ہا؟ ݙرایا ڳئے۔ ہو سڳدے ساݙے وچوں ہی کوئی جہنم وچ ونڄے۔ ولا ونڄ کے پچھن اوندی اماں کہ ایندا مسئلہ کیا ہا؟ اوں آکھے کیا مسئلہ ہا؟ بس ایندا حال اے ہا، زندگی گزر ڳئی ہے، ساکوں یاد کائنی کݙاہیں نماز پڑھی ہووے۔ بے نماز بندے، ݙیکھو اڄ کل موت کتنا تیزی نال ہے، بندے مردے ویندن، زندگی دا کوئی پتہ کائنی۔ ایں واسطے جلے موت آوے نا، نماز تے کم از کم بندہ پکا نمازی تے ہووے۔ ساݙے وچوں کیڑھے بندے جہنمی ہن؟ پہلا بندہ بے نماز ہے۔ سمجھ آ ڳئی ہے؟ میں ایندے اتے پوری تفصیل تے نہیں ونڄݨا چاہندا۔ جیڑھا بے نماز ہے، او وی جہنمی۔ جیڑھا نمازاں سستی آلیاں پڑھدے، او وی جہنمی۔ جیڑھا نمازی ہے، ٹائم تے پڑھدے، ہے نمازی، لیکن ریاکار ہے، او وی جہنمی۔ بے نماز وی جہنمی، سستی نال پڑھݨ والا وی جہنمی۔ جے ٹائم تے پڑھدا پئے، جے ریاکاری آ ڳئی اس تاں وی جہنمی۔ ریاکاری کے وی بچݨے، سستی کے وی بچݨے، بے نماز ہووݨ کے وی بچݨے، تاں اللہ جنت ݙیسی۔ اے پہلا بندہ ہے۔ ذرا اڳلے بندے تے غور کر۔ کیڑھے کیڑھے بندے ہن ساݙے وچوں جیڑھے جہنم وچ ونڄݨن؟ دعا کر اللہ بچاوے، دعا کر اللہ، بڑی اوکھی جہنم ہے۔ نبی علیہ السلام صحابہ کرام دے کٹھے ٻیٹھے ہوئے ہن، ہک ٻہوں وݙی آواز آئی ہے، ٻہوں وݙی آواز۔ اللہ دے نبی، اے کیڑھی شے دی آواز ہے؟ آپ نے فرمائے، اڄ توں 70 سال پہلے رب نے جہنم دی بھا اچ پتھر سٹیا، جیڑھا اڄ تلے آ کے ٻیٹھے، اے آواز اوں پتھر دے ٻہݨ دی آواز ہے۔ اتنی آواز، اتنی دور جہنم تے آواز اتنی، تے کتنی دیر پہلے؟ 70 سال پہلے۔ اتنی لمبی جہنم۔ اللہ پاک نے فرمایا، جیڑھی جہنم دی بھا دا ٻالݨ لکڑ نہیں ہووݨی، جیڑھی جہنم دی بھا دا ٻالݨ کاٹھی نہیں ہووݨی، جیڑھا گیس تے نہیں ٻلݨی، یا اللہ جہنم دی بھا کیویں بھڑکسی؟ یا اللہ جہنم دی بھا دا ٻالݨ کیڑھا ہوسی؟ اللہ فرمیندے، وقودها الناس والحجارة، جتنا جتنا میں بندے سٹیندا ویساں، اتنا اتنا جہنم دی بھا بھڑکدی ویسی۔ جہنم دی بھا دا ٻالݨ بندے ہن، جہنم دی بھا دا ٻالݨ بے نماز ہن، جہنم دی بھا دا ٻالݨ حرام خور ہن، جہنم دی بھا دا ٻالݨ سودی کاروبار کرݨ آلے ہن، جہنم دی بھا دا ٻالݨ چور ہن، جہنم دی بھا دا ٻالݨ ڈکیت تے شرابی ہن، جہنم دی بھا دا ٻالݨ زانی تے بدکار ہن، جہنم دی بھا دا ٻالݨ اپݨے ابے دیاں ݙاڑھیاں چھکݨ والے پتر ہن، جہنم دی بھا دا ٻالݨ اپݨے پیو ماء کوں کھلے مارݨ والیاں اولاداں ہن، جہنم دی بھا دا ٻالݨ ایہے بندے ہوسن۔ تساں جہنم دی بھا کے بچ ونڄو، تساں جہنم دی بھا کے بچ ونڄو۔ ݙوجھا کیڑھا بندہ ہے؟ ذرا غور کر۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، ألا أخبركم بأهل النار۔ اے میرے صحابہ، اے ݙسو، کیا تہاکوں میں اڄ خبر نہ ݙیواں انہاں لوگاں دی جنہاں لوگاں نے جہنم وچ ونڄݨے؟ کنہاں دی خبر؟ جنہاں لوگاں نے جہنم وچ ونڄݨے۔ خبر نہ ݙیواں؟ ݙیو اللہ دے نبی خبر۔ مسند احمد دی حدیث۔ ݙیو اللہ دے نبی خبر۔ آپ نے فرمایا، سݨو، تساں ہی سݨو۔ پہلا بندہ بے نماز، تے نمازیں سستی کرݨ والا، تے نمازیں ݙکھاوا رکھݨ والا۔ ݙوجھا بندہ کون ہے؟ آپ نے فرمایا، کیا تہاکوں میں نہ ݙساں جو کیڑھا بندہ ہے جیڑھا جہنم وچ ویسی؟ تہاݙے وچوں، مسلماناں وچوں کیڑھا ہے جیڑھا جہنم وچ ویسی؟ ݙساں؟ جی اللہ دے نبی ݙسو۔ تساں وی سݨو۔ آپ نے فرمایا، كل جزري جواز مستكبر، وفي رواية كل عتل جواز متكبر۔ اللہ دے نبی نے ترائے بندے ݙسائن، پہلا بندہ بے نماز، ہݨ ݙوجھا تے تریجھا تے چوتھا تے ترئیے بندے ہکی حدیث اچ، جنہاں نے کلمہ پڑھݨ دے بعد وی جہنم اچ ونڄݨے۔ اللہ دے نبی او کیڑھے بندے ہن؟ آپ نے فرمایا، كل جزري۔ ݙس چھوڑاں ترجمہ، ݙسیندا ایں واسطے کھڑاں تاکہ ساکوں بچݨا چاہیدا۔ ساکوں بچݨا چاہیدا، جہنم کے بچݨا چاہیدا۔ کل کوئی نہ آکھے ساکوں پتہ کائنا۔ بے نماز جہنم اچ ویسی، سستی کرݨ والا وی جہنم اچ ویسی، ریاکاری کرݨ والا وی جہنم اچ ویسی۔ ترائے باتاں بے نماز دے بارے، تے چوتھی بات، تے نبی پاک نے فرمائے، کیڑھے کیڑھے جہنم اچ ویسن، ݙساں تہاکوں؟ اللہ دے نبی ݙسو۔ آپ نے فرمائے، كل جزري، ہر او بندہ جیڑھا کلمہ تاں پڑھدا ہوسی، سݨا ہے، سݨا ہے ذرا، اوئے کن کیٹے کرائے، کن توجہ اچ رکھائے۔ كل جزري، آپ نے قوم نہیں ݙسائی، آپ نے چہرہ نہیں ݙسایا، آپ نے قد نہیں ݙسائی، آپ نے برادری نہیں ݙسائی، آپ نے علاقہ نہیں ݙسایا۔ ہر او بندہ جیڑھا کلمہ تاں پڑھدے، کلمہ پڑھݨ دے بعد بد زبانیاں کریندے، جیڑھا بکواساں کریندے، جیڑھا مندے کڈھدے، جیڑھا ڳالھیں کریندے، جیندی زبان گندی ہے، جیندی زبان گندی ہے، جیڑھا دھی بھیݨ دا مندا کڈھے، پیو ماں دا مندا کڈھے، جیندی زبان تے بکواس آندی ہووے، جیندی زبان تے گندا مندا آندا ہووے، كل جزري، اللہ دے نبی فرمائے، ہر بکواس کرݨ والا بندہ جہنمی ہے۔ ساݙا تے ٹکر ہضم نہیں تھیندا۔ کوئی ڳالھ جو کریجے وے، کیوں؟ آہدے ٻٹ گپ پئی ساݙی آپت اچ، اینجھی ٻٹ اساں لائی رہندے ہیں۔ لکھ دی لعنت ہے، اے ٻٹ ہے؟ ٻئے دی ماں کوں مندا کر ݙتے ای، ٻٹ ہے؟ جی ہاں او بے غیرت، جی ہاں توں بے غیرت۔ آہدے میݙی گپ شپ ہوندی ہے، ساݙی بابا پراݨی یاری ہے، ساݙی بھرپی اتنا کلوز ہے، نہ اوں کݙیں محسوس کیتن میݙے مندے، نہ میں محسوس کیتن۔ ایندا مطلب ہے نہ اوکوں پتہ ہے، نہ میکوں پتہ ہے، نہ اوندے اچ غیرت ہے، نہ میݙے اچ غیرت ہے۔ نہ اوندی ماں بھیݨ بچدی ہے، نہ میݙی ماں بھیݨ بچدی ہے۔ یاد رکھائے، اللہ دے پیغمبر نے فرمائے، كل جزري، کلمہ پڑھݨ والا مسلمان جے بکواساں کرے، مندے کڈھے، زبان درازی کرے، دھی بھیݨ دے، ماں پیو دے، بھیݨی بھرا دے، نبی پاک نے فرمائے، اے بکواساں کرݨ والا بندہ رب دی جہنم دی بھا اچ ہوسی۔ ساݙی تاں محفل تے گپ شپ لڳی ہوئی ہے۔ اساں رات تاں ہݨ سردیاں راتاں وڄن، عشاء دے بعد سارے کٹھے تھی ویندے۔ آ یار، کوئی کوڑ ٻٹ کڑاک لاؤ۔ اے تے وت پتہ لڳسی نا، کوڑ ٻٹ کڑاک لاؤ جیویں تہاݙی دل آکھے۔ کوڑ ٻٹ کڑاک تے بکواساں، تیݙی دھی کوں تے تیݙی ماں کوں تے تیݙی بھیݨ کوں، اوئے فلانی دا پتر آ تے فلانی دا بھرا وا۔ اللہ دے نبی دا فرمان کھڑا سݨینداں، اگر کلمہ پڑھ کے دید رکھیں چا تیݙی مرضی ہے، نہ رکھیں تیݙی مرضی ہے۔ آپ نے خبردار کر ݙتے، آپ نے فرما ݙتے، جیڑھا بندہ کلمہ پڑھݨ دے بعد بکواساں کرے، مندے کڈھے، زبان درازی کرے، اے بندہ رب دی جہنم وچ ویسی۔ بچݨا ہے کہ نہیں بچݨا؟ كل جزري، ݙیکھݨا میݙو ذرا۔ كل جزري، بکواس کرݨ والا۔ ایݙے ݙیکھو چاچا، میݙو ݙیکھو ذرا۔ نبی کریم علیہ السلام کے پچھا ڳیا، اللہ دے نبی، فلانی عورت ہے، فلانی عورت ہے، نماز وی پڑھدی ہے، روزے رکھدی ہے، خرچ وی کریندی ہے، تے اوندی حالت مندے دے سوا ڳالھ ہی نہیں کریندی۔ ساݙی جیویں تکیہ کلام ہے، ساݙا جیویں عادت ہے، او فلانا کنجر تے فلانا دلہ تے فلانا سور، خواہ مخواہ ایویں حال احوال ݙیندے 76 مندا کڈھ ویندے، حال احوال۔ بھئی تیرے کنے کہیں پچھے؟ آہدے کیا کروں، بس عادت جو ہے، گپ شپ۔ جیڑھا کلمہ پڑھݨ والا مسلمان بکواساں کرݨ دی عادت رکھدے، اوکوں اطلاع ݙیو، نبی سئیں فرمائے، بندہ جہنم دی بھا دا ٻالݨ بݨسی۔ تمیز نال نسے الا سڳدے، بندیاں آلے الا نسے الا سڳدے۔ کیا اساں دھی بھیݨ آلے کائنسے؟ کیا ساݙا ماں باپ کائنی؟ کیا ساݙے اچ غیرت کائنی؟ جیڑھا بکواساں کرے، مندے کھڑے، منجے بھریے پئن، کھٹڑے بھریے پئن، وساخاں بھریاں پئن، محفلاں لڳیاں پئن، کیا پیا تھیندے؟ ٻٹ کوڑ ہے سئیں۔ ٻٹ گپ اینجھی لائی سے، رات دے 12 تھی ڳئن، وت لیٹ ستے ہیں، وت پتہ تے مولوی صاحب فجر نال پچھے اکھ تاں نہیں کھلدی، آپے نہیں کھلدی۔ رات کوں جیڑھا کرے ہی بکواساں۔ اللہ دے نبی، ساݙی عورت ہے، اوندا حال ہے۔ ہݨ ݙسو، مندے ݙاڈھے کردی ہے، اوندا کیا حال ہے؟ نبی کریم علیہ السلام نے فرمایا، ہی فی النار، اے عورت جہنم دی بھا اچ ویسی۔ نمازاں وی پڑھدی ہے، نمازاں وی۔ اور ہک ٻی حدیث ہے، آپ نے فرمایا، منافق دیاں چار نشانیاں ہن۔ منافق دیاں، منافق دیاں۔ پہلی نشانی ہے جیڑھے ویلے الیندے، کوڑ الیندے۔ ݙوجھی نشانی ہے جیڑھے ویلے وعدہ کریندے، خلاف ورزی کریندے۔ تریجھی نشانی ہے جیڑھے ویلے امانت رکھے، خیانت کریندے۔ وَإِذَا وَعَدَ فَأَخْلَفَ، وَإِذَا اؤْتُمِنَ خَانَ، وَإِذَا حَدَّثَ كَذَبَ۔ چوتھی نشانی کیا ہے؟ وَإِذَا خَاصَمَ فَجَرَ۔ جیڑھا بندہ جھیڑا لاوے تے جھیڑے چ مندے کھڑا کردا ہووے، آپ نے فرمایا، اے منافق ہے۔ اے کیا ہے؟ جھیڑے اچ مندا، اڳے پچھے ہی مندا۔ تے جیڑھا بکواس کرے، اساں اپݨے معاشرے کوں تے وستی کوں مندے کے ہی پاک چا کروں تے چنڳی بھلی رحمت آ پوسی۔ ساݙے ٻیا ہی کجھ نہ، ٻال تاں سکھ ویسن۔ میں اگر پیو ماء دا مندا کڈھیا، میݙا پتر سݨدا کھڑا، اونہی پکائے۔ پیو ماء اپݨی اولاد واسطے استاد ہوندن۔ پیو ماء سگریٹ پیسی، اولاد سگریٹ۔ اگر پیو ماء حقہ پیسی، اولاد حقہ۔ پیو ماء جیویں اٹھسی، اولاد اونویں اٹھسی۔ پیو ماء جیویں کھوسی، اولاد اونویں کھوسی۔ پیو ماء قرآن پڑھسی، اولاد قرآن پڑھسی۔ اگر پیو ماء گھر اچ سچ ٻولیسی، اولاد سچ ٻولیسی۔ اگر پیو ماء مندے کڈھسی، اولاد مندے کڈھسی۔ اولاد مندے کڈھسی۔ جیڑھا بکواساں کرے، مندے کڈھے، او جہنمی ہے۔ ساݙے وچوں کیڑھے بندے جہنمی ہن؟ پہلا بندہ بے نماز، ݙوجھا بندہ بکواساں کرݨ والا، تریجھا بندہ کیڑھا ہے؟ آپ نے فرمایا، جواز۔ ایݙے ݙیکھو ذرا، وقت بڑا تھوڑا ہے، بندے ڈھیر کٹھے کیتی وداں، لیکن اڄ پورے نہیں تھیندے۔ بندے ڈھیر، اڄ ایہو نمازی بݨ پئوں تے مندے کے بچ پئوں، وݙی ڳالھ ہے۔ تریجھا بندہ کیڑھا ہے؟ آپ نے فرمایا، جواز۔ اللہ، اللہ دے نبی، جواز دا کیا معنی ہے؟ آپ نے فرمایا، ہر سرکش، ہر سرکش۔ سرکش ڄاݨدے ہو؟ سرکش ہے تے اردو زبان دا لفظ، لیکن میں تیکوں ݙسینداں۔ کل عتل جواز متکبر۔ جواز دا معنی ہے سرکش۔ سر دا مطلب ہے سر پھریا، تیݙی ٻولی اچ۔ تے سر پھریا کیکوں آہدن؟ حاجی صاحبا، اپݨے پتر کوں سمجھیندا نہیں؟ اے میں تیکوں جواز دا معنی سمجھیندا پیاں۔ اوئے حاجی صاحبا، پتر کوں سمجھیندا نہیں؟ او پتہ کیا آہدے؟ او آہدے، ہک واری نہیں، ݙو واری نہیں، 10 واری نہیں، 100 واری سمجھائے میں، لیکن اے سر پھریا ہے، منیندا ہی نہیں۔ اللہ دے نبی فرمائے، جواز، جیڑھا جمعے اچ نمازاں سݨے وی سہی، ول وی نمازاں نہ پڑھے، اے سرکش ہے۔ جیکوں پتہ وی لڳ ڳئے شراب حرام ہے، ول وی شراباں پیوے، اے سرکش ہے۔ جیکوں پتہ لڳ ڳئے بے نماز جہنمی ہے، ول وی نمازاں نہیں پڑھدا، اے سرکش ہے۔ ہر بکواساں کرݨ والا تے ہر سرکشی کرݨ والا۔ سرکشی دا مطلب ہے ڄاݨ کے بغاوت کرݨا۔ پتہ وی اے گناہ ہے، وت وی گناہ کرݨا۔ جیڑھا ڄاݨ کے کرے او سرکش ہے۔ اللہ دے نبی فرمائے، جیڑھا سر پھریا ہویا ہووے، پتہ وی اے وت وی کریندا ودے، ڄاݨ کے کریندا ودے۔ جیڑھا ڄاݨ کے کرے، جیڑھا سرکش ہووے، اے وی جہنم دی بھا دا ٻالݨ بݨسی۔ ناراض اگر نہ تھیوو، اساں روز اپݨی ݙاڑھی دی شیو کریندے ہیں، ہتھ ٻدھی کھڑاں، ناراض نہ تھیوائے، ساکوں پتہ نہیں بھئی اے گناہ ہے۔ تے جیڑھا روز گناہ سمجھ کے ہی منی رکھے، اے سرکش نہیں؟ جے اے سرکش ہے تے نبی دی حدیث سچی نہیں کہ ہر سرکش جہنم وچ ویسی؟ العیاذ باللہ۔ ہݨ اڳوں تساں فیصلہ کرو۔ ساکوں پتہ ہے جوا حرام ہے، اوندے باوجود ہی روز دا اساں او اروڑی توں ڳکݨی ڳولیندے ہیں یا نہیں سے ڳولیندے؟ ڳکݨی ڳول کے لکیراں ماریاں چا، ٻہہ ڳئے نی پنج ست ݙاݙے، نہ اگھ نہ ٻگھ، نہ پچھ نہ ڳچھ، نہ حج نہ عمرہ، نہ نماز نہ قرآن۔ اے ݙاݙے، اے بزرگ، اے سارے بندے کیا پئے کرن؟ اے لکیراں ماری ٻیٹھن، ڳکڑیاں کٹھیاں کیتی ٻیٹھن، اپݨا قطاراں لا کے جوئے لائی پئن۔ جے والی بال دا میچ ہے تے جوا لڳا پئے، فلانی ٹیم جیتسی، اتی لکھ اوݙی طرفوں، اتی لکھ اوݙی طرفوں۔ جے کرکٹ دا میچ ہے، میچ کھیݙݨ والیاں قومی ٹیماں ہوئن تے جوا لڳدا پیا ہوندے۔ ساݙی وستی اچ اساں توں توں میں میں تے آئے ودے ہوندے ہیں، پتہ وی ہے ول وی جوا، سمجھو سرکشی ہے، پتہ وی ہے ول وی زنا، سمجھو سرکشی ہے، پتہ وی ہے حرام ہے، وت وی کھاوݨے تے سرکشی ہے۔ اللہ دے نبی فرمائے، کل جعزری جواز، ہر بکواس کرݨ والا بندہ جہنم وچ ویسی، اور ہر سرکشی کرݨ والا بندہ وی۔ ٻولو۔ ہک تاں ہوندے بھئی بندے کوں پتہ کائنی، شودے کوں ݙس ݙیو تے شودا روندا وی ہے، ارمان ہی کریندے۔ تے جیکوں پتہ ہی ہے، ایکوں پتہ ہی ہے، ولا وی ڄاݨ ٻجھ کے کیتی رہندے، ایندا مطلب ہے سرکش ہے۔ تریجھا بندہ سݨیں ذرا، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، عتل، جیڑھا بندہ بخیل ہے، اللہ نے مال ݙتے خرچ نہیں کریندا، اے بندہ وی جہنم دی بھا اچ ویسی۔ ایویں ٻیٹھے تھیا اتے تے مال دے اتے پہرا ٻیٹھا رہے، کھݙیں مار مار کے پیسے پوری پئے، ڳنڈھیں ݙتی پئے، جتیاں دے بغیر ودا ہویا ہے، کپڑے پھٹے پراݨے پاتی ودا ہویا ہے، دوا داروں بیمار تھیوے تے نہیں گھندا، بھیݨیں تے خرچ نہیں کریندا، دھیریں تے خرچ نہیں کریندا، اولادیں تے خرچ نہیں کریندا، مسجد امام تے خرچ نہیں کریندا، قرآن آلیاں تے خرچ نہیں کریندا، بیوہ تے خرچ نہیں کریندا، یتیمیں تے خرچ نہیں کریندا۔ رب نے جیکوں توفیق ݙتی ہووے پیسے دی، او خرچ نہ کرے۔ اللہ دے نبی فرمائے، بخیل بندہ وی جہنمی۔ بخیل بندہ وی، ڄاݨدے ہو بخیل؟ بخیل دا مال ہمیشہ ضائع تھیندے۔ کہیں ویلے پٹواری کھا ویندن، کہیں ویلے وت ڈاکٹر کھا ویندن، کہیں ویلے ایس ایچ او تے تھاݨے دار کھا ویندن۔ اوں کولوں بہتر ہے بندہ ہک ترتیب رکھے تے اللہ اوکوں برکت پا ݙیندے۔ ایویں ہی آکھیا نا۔ اساں سعودیہ ڳئے ہیں، ساکوں اللہ قبول کرے، اتھاں البیک بڑا مشہور ہے، تساں ہی ڄاݨدے ہو۔ اساں ول اوندی ہسٹری پچھی، انہاں آکھیا ایک عراقی بندہ ہا، اوں ایک کم شروع کیتا تے اوں وت وعدہ کیتا اللہ سائیں نال بھئی البیک دا ہر ڈبہ میں جیڑھا وچیساں، اوں ڈبے دے وچوں 1 ریال اللہ تیرے ناں تے خرچ کریساں۔ تے اللہ نے برکت پاتی۔ آخر او ٻڈھڑا مر ڳیا، ول اوندے پتریں کاروبار سنبھالیا تے پتریں کوں گھاٹا آوݨ لڳا، نقصان آوݨ لڳا، پریشان تھئے۔ 6 مہینے سال بعد انہیں ابے دے یاریں کوں کٹھا کیتا، جیڑھے ابے دے دوست ہن۔ ہاں وے چاچا، تساں ݙسو، ابے دے کٹھے اٹھدے ٻہندے ہاوے، ابے واری رونقاں ہن، ساݙی واری بے برکتی آ ڳئی ہے، چکر کیا ہے؟ انہاں نے آکھے، ابا تہاݙا ہر ڈبے دے پچھوں 1 ریال خیرات کریندا ہا۔ انہاں آکھے، ساکوں قسم چواؤ، ساکوں ابے دی نیکی دا پتہ ہی کائنا۔ واہ واہ ابا واہ۔ اگر ایہا ڳالھ ہے، اساں اڄ دے بعد 2 ریال صدقہ کریسوں، ساݙا وعدہ ہے۔ انہاں نے 2 ریال دا وعدہ کیتے، اللہ نے برکتاں پا ݙتن۔ حاجی لوگ ڄاݨدن، کم از کم کوئی بندہ البیک کھاوݨ دا روح رکھے تے ونڄے تے اوکوں گھنٹہ تاں ضرور لڳدے۔ لین لڳݨی پوندی ہے، دنیا انتظار اچ ہوندی ہے۔ نماز ٹائم we انہاں نے بند کر ݙیوݨا ہوندے، ولا لین وی ہے، ہر شے بے بہا ہے۔ اے مثال ایں واسطے ݙتی ہم جو تیݙے ساݙے گلاس اچ پاݨی لاتھے تھیا، گلاس بھریا ہویا ہے، اے پاݨی مکسی تے ول ٻیا گلاس اچ کوئی پاݨی پیسی۔ اگر ایہو لاتھا رہ ڳیا تے ٻیا پاݨی کون پیندے؟ میݙی جیب اچ 1000 روپیہ کھڑا ہویا ہے، اے 1000 خرچ تھیسی تے ٻیا 1000 آسی۔ جیڑھا میݙا جسم تے کپڑا ہے، اے کپڑا پراݨا تھی کے پھٹ کے اے لہسی تے ٻیا نواں پوسی نا۔ جیڑھی مسجد دی صف ہے، اے صف خراب تھیسی، ٻاہر ویسی تے ٻی نویں آسی نا۔ اوئے جیڑھی جتی توں ہک واری لہیسیں تے ٻی پیسیں۔ توں آکھیں مال ہے لاتھا راہوے، تے لاتھے ہوئے مال اچ اللہ برکت نہیں پیندا۔ مال ودھاوݨئی، تیکوں اڄ پتے دی ڳالھ ݙساواں۔ مال، تساں چاہندے ہو نا کہ کوئی شے ودھے، چاہندے ہو؟ جیڑھی شے ودھاوݨ چاہندے ہو، اوکوں خرچ کرݨ شروع کر ݙیو، اللہ اوکوں آپیں ودھا ݙیسی۔ اخلاق ودھاؤ، اخلاق خرچ کرو، اللہ ودھا ݙیسی۔ مال خرچ کرو، اللہ ودھا ݙیسی۔ ایمان خرچ کرو، اللہ ودھا ݙیسی۔ جیڑھی جیڑھی شے خرچ کریسو، اللہ ودھا ݙیسی۔ جیڑھا بخیل ہے، او جہنم وچ ویسی۔ اور چوتھی بات کیا ݙسی ڳئی ہے؟ جیڑھا آکڑ خاں ہے نا، تکبر کرݨ والا، او وی جہنم وچ ویسی۔ نبی سئیں کولوں پچھا ڳئے، اللہ دے نبی، تکبر کیا ہے؟ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، جیڑھا بندہ بطر الحق، حق کوں ٹھکرا ݙیوے، حق کوں مذاق بݨاوے، غمط الناس، تے لوگیں کوں حقارت دی نظر نال ݙیکھے، کہیں کوں کاݨا ݙیکھ کے حقیر سمجھے، کہیں کوں ٹنڈا ݙیکھ کے حقیر سمجھے، کہیں کوں منڈا ݙیکھ کے حقیر سمجھے، تے جیڑھا متکبر ہے، اے وی جہنم دی بھاہ اچ ویسی۔ باتاں ڈھیر ہن، جمعے دا وقت بڑا محدود وقت ہوندے۔ میں تساں ساریاں دوستیں دا شکریہ ادا کرینداں، تساں تشریف گھن آئے ہو، اور خاص کر میں مبارکباد پیش کرینداں، داد ݙینداں، اور میں خراج تحسین پیش کرینداں خطیب اسلام مولانا ثناء اللہ فیض صاحب کوں۔ مولانا ثناء اللہ فیض صاحب، قاری ابراہیم صاحب، باقی جماعتی ساتھی، ثناء اللہ صاحب دے والد صاحب، انہاں نے رل کے ماشاءاللہ مسجد دلہن بݨا کھڑائی ہے۔ اللہ دے گھر نال محنت کیتی نے، مسجد دا برآمدہ، صحن، اے اندر آلا ہکو کیتے نے، وت رنگ روغن، پلستر، صفائی ستھرائی، اے میں سمجھداں اے اللہ آلے لوگیں دی نشانی ہے۔ تساں وی مسیتیں نال پیار کیتا کرو۔ بڑی سوہݨی رونق بݨی ہوئی ہے۔ انہاں نے تہاݙے واسطے دعوت دا وی اہتمام کیتے، بڑا انہاں نے خرچہ کیتے، بڑی محبت نال انہاں نے تہاکوں دعوت ݙتی ہے۔ اللہ توں دعا ہے، اللہ ساݙے دوستیں بھراویں دی اے محنت قبول فرماوے۔ اللہ ایں مرکز کوں، مسجد کوں دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ کجھ باتاں رہ ڳئن زندگی تے، انشاءاللہ اللہ عمل دی توفیق بخشے۔ اے چند چیزاں جیڑھیاں ݙسیمی، ساݙے وچوں کون ہن جیڑھے جہنم وچ ویسن؟ پہلا بے نماز ہے، ݙوجھا او ہے جیڑھا بد زبان ہے، تریجھا او ہے جیڑھا بخیل ہے، چوتھا او ہے جیڑھا تکبر کریندے، آکڑ خاں ہے، متکبر ہے۔ اللہ انہیں ساریاں بیماریاں کیں، ساریاں مرضیں کیں ساکوں بچاوے بإذن اللہ۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.